अस्सलामुअलैकुम दोस्तों। मैं चाहता हूँ कि आप सब इस वाक़या को देखें, जहाँ एक शेख दावा देते हुए फ़ौत हो जाते हैं और उनके आखिर लफ्ज़ शहादत के थे। आओ देखते हैं। أين مات عليه الصلاة والسلام؟ هل مات في المعركة في الجهاد في سبيل الله؟ مات في مكان أسمى من ذلك، كل شيء بترتيب رب العالمين. مات في أحضان زوجته. كان عليه الصلاة والسلام يفتح باب السيارة للدعاء، يفتح باب السيارة وهو لا عنده سيارة ولا جاري، كان يضع يده يرفعه تركب عليها لتركب أي مقام. يعني إلى ما أبو عمر حديث الرسول عليه الصلاة والسلام إنما هو جنة ونار، إنما هو جنة. كنا في العمرة قبل أيام كان معانا باص 50 واحد، كل واحد زوجته بجنبه، فقلت لهم لا إله إلا الله. امسك يا أخي، امسك، لا إله إلا الله. मुझे उम्मीद है ये वीडियो आप सब लोगों को पसंद आया होगा। मेहरबानी लाइक, शेयर, सब्सक्राइब करना मत भूलिएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।